علیکم ورحمۃ اللہ وبرکاتہ زمانوں واقف شاہ زو د وڑو کی لاہور د چھوٹا لاہور ضلع صواب زو زما سپائنل کارڈ انجری 2005 کے زما ملا ما تشو و زمان الاسکالو کی چیز پر کٹ پروت او زما یورو داغ برین ٹیومر رسول ہے پات شو داغ وڑی یتیمانہ ما سر پات شو زما پتہ کی دی او زما اخپا دی دے نہ جوڑ اوتے دے او داغے ام ما تمسلہ دا ڈیر زیاتا او نورم زما مالی سپورٹ چلے گا پتا ما زما دا گٹی وٹی دا سو صدقہ نشتے انو برائے کرم ما سر دی مالی امداد کوئشی پیر دی جوڑ دا اوتے دے ایوی چنوے جوڑ بدلو 5,30,000 روپے دی خرچہ دا او نورم لکھا زما سپورٹ چھے جنو آغا پتا مارے زما آو چھے دا با ٹک شی کنفرم نا رہ چھے اپریشن ہو شی منگی گارنٹی نو شکر کول چھے دا با ٹک شی نو آخری بس دا رہ چھے دا بیا لرکی گئی خوشی لہٰذا